هي شينهن ۽ شينهڻ ٻئي پاڻ ۾ پيا پوٺو رڻ وٺيو. رڻ وٺيو پيا ته گدڙ ڏسڻ ۾ انهي کي آيو. گدڙ جي ڏسڻ ۾ آيو ته شينهڻ ڏسي هن کي چيو، چي شينهن ڳالهه ٻڌ. چي تون پاڻ کي چوين ٿو آئون تکو آهيان. آئون چوان ٿو ته آئون تکي آهيان. اڄ هڪل ڪر اهو گدڙ ڀڄي پوء پاڻ انهي کي ڏسون ته ڪير ٿو وڍيو ڌڪ هڻي هن کي. هن وڏي شينهن گوڙ ڪئي ته گدڙ دل ۾ خيال ڪيو ته يار شينهن ته آهن پر چوندا آهن وڏا سالڪ ڳالهيون ڪندا هئا ته سمي کي شينهن ڪونه کائيندو آهي. سائين اڳوڻي زماني جون ڳالهيون آهن سچ سير جون جنهن ۾ پکي پکڻ جانور ڳالهائيندا هئا. قدرت منهنجي سائين جي انهي کڻي ۽ شينهن شينهڻ کڻي پير ڇڏيا. گدڙ انهي کي سمهو پئي آيو. گدڙ جي سمهو آيو تيڏي مهل ڀڄي ڀڄي اچي گڏ ٿيا. شينهن هڪل ڪئي جي متان ڌڪ هڻيس. دل ترس جو ڪو پاڻ شينهن کي سمهو آيو آهي. هڪل ڪئي شينهن جي. چيائين ڪير آهين؟ گدڙ چيو ته مارجي ته ويس. حشمت پنهنجي نه ڇڏيان. شينهن کي ڏسي چيائين تون ڪير آهين؟ چي تون نٿو مون کي سڃاڻين؟ چي نه. تون به مون کي سڃاڻين ٿو؟ چي ها نه آئون ڪونه ٿو سڃاڻان. پوء ٻڌاء نه تون ڪير آهين؟ گدڙ چيو تون ڪير آهين؟ شينهن ڏسي چئي چي آئون ته شينهن آهيان. مون کي دنيا سڃاڻي. چي توکي دنيا سڃاڻي ته مون کي به دنيا ٿي سڃاڻي. آئون شينهن جو به شير آهيان. چي تون گدڙ گدڙ جو پٽ شينهن جو شير ڪيئن آهين؟ چي وات مان سمجهي ڳالهاء. آئون شينهن جو شير آهيان. چي پوء شينهن جو شير آهين پوء قد ڇو اهو ٿيو آهي؟ چي قد ۾ فرق هوندو آهي بنياد ۾. چي ڪيئن؟ چي منهنجو پيء اصيل آهي ته ماء ٽرڙي آهي. ۽ جي پيء منهنجو ٽرڙو آهي ته ماء منهنجي اصيل آهي. چي پوء ڀلا ٽپ ڀڃندين؟ چي ها، ڇو ڪونه ڀڃندس. بانهه پڪل هجي ان تي جي بيٺا. شينهن ٽپ هنيو ٽپي هليو ان پاسي. شينهڻ به ٽپ هنيو وئي هلي ان پاسي. هاڻي گدڙ ڪي ٽپ ڏي. چيو تنهنجو قد هلڪو. هن چيو جي اسان ائين ٽپ ڪونه هڻنداسون. چي پوء؟ چي اوهان اکين تي هٿ ڏيو. هن کي ڀلائي پيو. هن جي اکين تي هٿ نه آهن. هي ڦري هن جي پاسان اچي بيهي چئي. چي تون ته ٽپي آئين. چي ها ٻيو ٽپڻو ته ڪونه پيو. چي اسان کي اکين تي هٿ رکائي. چي اوهان ۾ رواج اهو آهي. ڇو اوهان جي ملڪ ۾ آهي ٽپن جو رواج، اسان جي ملڪ ۾ ٽپ جو رواج نه اٿئي. اسان جي ملڪ ۾ هڪل تي يڪي ٽٻي.